ينورك بالتنور يقويهم بالتقوي والله أيكرم الموت فتذكره واستعد له واعمل له أستوزونه اندات ترسونه اندات تزنقا بالدنيا بزخارفها بدنيا بقيتها بوبتها بارنقوادها بزا اندات تتالل اندات تشول عيش ما شئت فإنك ميت وإن طال العمر ادمين برزم يفلقا يكارين وموتج. ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا. اندفنت فرام تنكساكس هون يهون كون قنوك أنك مجزي به بيان دانوات مندان في كل صغيرة وكبيرة بتنشم بتلكم وفي كل صريرة وجهيرة بمسترون بيفاوم واعمل ما شئت فإنك مجزي بتشان بمتون بتسات اعمل ما شئت فإنك مجزي به شلما نوبله بتشاين نين بله سرا يفلكون يا عبد الله اعمل ما شئت فإنك مجزي به. الله سبحانه وتعالى يقول يتيكال تيازبت الله بيان داندو سرا ان تيكالن والله من يهلنو تنكاكياتش الله سبحانه وتعالى النفر ودى الله سبحانه وتعالى إني أكاربنن النساء بسوّت شديتا الله سبحانه وتعالى إني أسكت نجر لأنه دك الله سبحانه وتعالى يمي أسكت نجر النساء من أجل محبة الناس لسوّت شديتا بلن وأحبب من شئت فإنك مفارق إيه سوّت المودد ليون يشلال وهكذا الدنيا دنيا المودد يهون يحب المال دنيا نودل بر نايدل هبتن يا سبحان الله سنلفالت سندكملت لا باچنن سنان تفتفلت كطوات اسكماتا فإنه مفارقه أبروه جن أيهدم يهدن وك يا عبد الله أبروه جن أيهدم يهدن وك الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كلام الله وخير الهدى هدى رسول الله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أيها الناس عباد الله فنحمد الله عز وجل أن وفقنا ويسر لنا هذه الجلسة وهذا اللقاء مع إخواننا
وأحبائنا وأصدقائنا، فله الحمد وله الشكر كما قال سبحانه وما بكم من نعمة فمن الله قل إن الفضل كله لله. بكرمي الله سبحانه وتعالى منا مسجنه يتقوش الله بالبيت هونون من علينا فأفضل وأعطانا فأجزل تقدروا ما يزلقوا يما يدرسوا ብዙ ጸጋዎችን ውለታዎችን ያዋለልን ጌታ ሱብሃነ ምስጋና ይገባው ጥራትም ይገባው። وأحببت في هذا المجلس أن أذكر نفسي والسامعين بحديث من أحاديث رسول الله صلى الله عليه وسلم، وأسأل الله عز وجل أن يوفق ويسدد. بالله سبحانه وتعالى فكان يتوسل لما استوسنوا زاري بزيه مجلس الله سبحانه وتعالى يتيكنوا اندي أجزل اندي ردان ملكامون من دي قدمن حديثا من أحاديث رسول الله صلى الله عليه وسلم كالله ملكتني حديثك ومن جوامع كلمه صلى الله عليه وسلم عند حديث لما التواوس وهو الذي رواه الطبراني في الأوسط والحاكم في المستدرك وغيرهما عن سهل بن سعد رضي الله عنه، وجاء عن جابر وعلي، والحديث يحسنه العلامة الألباني رحمة الله عليه في صحيحه. قال سهل رضي الله عنه: جاء جبريل إلى النبي صلى الله عليه وسلم فقال: يا محمد، عش ما شئت فإنك ميت، واعمل ما شئت فإنك مجزي به، وأحبب من شئت فإنك مفارقه، واعلم أن شرف المؤمن قيام الليل، وعزه استغناؤه عن الناس. هذا حديث عظيم من جوامع كلم رسول الله صلى الله عليه وسلم، اشتمل على فوائد ومواعظ يتعظ بها ويتذكر بها أولو الألباب أولو النهى والأبصار. يهتلك هنا حديثنا عرفت نقروتشو أتر يالو بيهونو بوسطو يكفونا يازو تمهرت قنبتان تلك هنا تمهرتنا. والنبي صلى الله عليه وسلم قد أوتي جوامع الكلم. الله سبحانه وتعالى دمو يسطاچو ነው በውስን አጠር ባሉ ንግግሮች ብዙን ትምህርት ያስተላልፋሉ። ብዙ ቁም ነገር ያዘለ ይሆናል ንግግራቸው። وفي هذا الحديث በዚህ ሐዲስ ልዩ በሆነ መልኩ ጅብሪል عليه الصلاة والسلام يوصي النبي صلى الله عليه وسلم أفضل الملائكة لأفضل الخلق، كملائكة لا بلا هنا جبريل عليه الصلاة والسلام، كفطرة لا بلا هنا لرسول الله صلى الله عليه وسلم إهنا أدرين ملاچو أدروا بمكرم ملكنو بمسفارات بمستنكك بزاتشام ملكنو. عيش ما شئت فإنك ميت. سيجمر يستوساتشو موتن
وأنه سيموت وإن عاش زمنا طويلا رجم جزي بالتقويم مموتها يكرمنا كما قال سبحانه إنك ميت وإنهم ميتون عش ما شئت فإنك ميت يفلق أدميه برزم بالتقوي بيتن يوم عينت يوتلاي بالتنور بشجرم يهون بدلوت كف بلهم يهون زكم بله فإنك ميت الكل سيذوق الموت كل موت مكمسوا يكرمنا الغني والفقير والصغير والكبير والذكر والأنثى كلهم አይቀሬን ይሄንን ሞት መቅመሱ ወንድም ሆነ ሴት ታዳጊም ሆነ አዋቂ ሁሉም ይሞታል سيذوقون الموت قال الله عز وجل كل نفس ذائقة الموت عش ما شئت فإنك ميت يهتلك هنا مكرنا ألا نطول الآمال تسفهان رجم دا تدرقوا يا عبد الله يفلق تسفى بنوره اكد بنوره حساب بنوره فإنك ميت تموت وأنت فان تفينه توقاجله تلاكك الله الجنالة قال الله عز وجل كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام بيتن يومين تنيتهن يتم قبا يتم وطا يتم تسكل يتم ورد فإنك ميت تموت الله يما يكرهون نقر كلنا يمن نوكو أو نتانو قال الله عز وجل قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة ينورك بالتنور يقويهم بالتقوي والله أيكرم الموت فتذكره واستعد له واعمل له أستوسونه اندات ترسونه اندات تزنقا بالدنيا بزخارفها بدنيا بقيتها بوبتها بارنقوادها بزا اندات تتالل اندات تشود عش ما شئت فإنك ميت يهتلك مكرنو تلك قساسينو أي أنت لست في دار قرار وسكون زلال ما يهجر لا يدلم يالله أتقويم أتزلكم يمتقوي يدلهم آلافنا تشاقارنا تتهو تهيدا لهن ويهنن ألم تزقاج لمنقلبك لم تملسبت ولمآلك اسكما جرشا لم تقويبت هاجر عيش ما شئت فإنك ميت وإن طال العمر ادمين برزم يفلقا يكارين وموتاجن وتعرفون قصة موسى عليه الصلاة والسلام مع ملك الموت موسى كملك الموت جاي قدموني أن التاريخ تاقوت اللاج الحديث في الصحيحين من حديث أبي هريرة أرسل ملك الموت إلى موسى عليه الصلاة والسلام فلما جاءه أي ليأخذ روحه فصكه ففقع عينه ملك الموت ودى موسى عليه الصلاة والسلام تلقوا إيمة روح اللي يسدنه فصكه عندي متو مالت فيتون عينو تشونم ما تفاتشو
فرجع إلى ربه فقال أرسلتني إلى عبد لا يريد الموت ودقيتو سموتون أكرب موت ودم يفلق ودم يسب ودم يود باريان إلكين يا رب فرد عليه عينه عينون الله سبحانه وتعالى من لسلت وقال قل له يضع يده على متن ثور الجنيا اسكمت باند بري لا يولي وقبو لي فله بكل شعرة سنة بيان داندوا سقر عند متي نورال فقال موسى عليه الصلاة والسلام ثم ماذا كزاس على جيتاي ያንን ሁላ እድሜ ከሰጠኸኝስ በኋላ በፀጉሩ ልክ ሊኖር ማለት ነው ያላህ ምን ያህል እንደሚሆን ያንን ሁላ ከኖርኩስ በኋላ قال الموت ከዛም በኋላ ቢሆን ሞትማ ምን አይደለም አይቀርልህም ተባለ قال فالآن እንደዛ ከሆነማ አሁንም ውሰደኝ የኖርኩኝ በኖር መሞቴ የማይቀር ከሆነማ ጌታዬ ውሰደኝ والشاهد من الحديث كحديث يتفلقوا يفلق ادمياتشن بيرزم يفلق بنمچاچ بندلادل بيستكاكل لنم فلا بد من الموت لكن المهم مموت سيون كموت يبلد የሚያሳስበው من يزهلنا من تزغاجتهل فالكثير إلا من رحم الله غافل الله يزالت سكر بزوان تزناكتوان ويلوت ይህንን እውነታ ቢያውቁትም ما مدى استعدادنا للموت وتأهبنا للقاء الله والله በጣም ያሳዝናል ምን ያህል ነው እስቲ ምን ያህል ተዘጋጅተናል እንደው ሞት ቢመጣብን አሁን ብንወሰድ አላህን Subhanahu Wa Ta'ala ለመገናኘት አለን ስራ የሚሆን የተዘጋጀ ነው የያዝነው ነገር አለ فالله سبحانه وتعالى قد ذم مثل هذا الصنف فقال سبحانه اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون ተዘናግቶነ ያለው ብዙሃኑ ችላ ብሎነ ያለው ሞቱን የሚያስበው ማን ነው ከኛ ዛሬ ጧት ማታ የሚጨነቀው أنه سيموت وأنه سيدخل في تلك الحفرة الضيقة أموت اللهوين الزاج ጠባብ ጉድጓድ ውስጥ ገባለሁኝ ብቻዬን ሆኜ በጨለማው ላይ ያለ የሚያስተውለው የሚያስበው ማን ነው فلنتذكر الموت فلنكثر من ذكره والله الناس دوس يتكمنال ينفعنا موتن ماستوس أبزتن ماستوس لنجا እንድንዘጋጅና እንድንሰራ ነው عيش ما شئت فإنك ميت ثم قال واعمل ما شئت فإنك مجزي به وهذا كقول الله تعالى اعملوا ما شئتم عندما استنكك يمنو عندما اسفار يمنو اعمل ما شئت فإنك مجزي به وكقوله سبحانه وقل جاء الحق من ربكم فمن شاء فليؤمن ومن شاء فليكفر يا شهن سرا يفلكون سرا اندفلكون اندفلك ترامد تنكساكس هون كون جنوك أنك مجزي به بيان دانوات مندل في كل صغيرة وكبيرة بتنشم بتلكم وفي كل صريرة وجهيرة بمسترون بيفوم واعمل ما شئت فإنك مجزي به
وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله سراهن يايهو يا عبد الله እየተመለከትክ እያሰብክ እያስተዋልክ فإنك مجزي به ትመነዳበታለህ በእያንዳንዱ ትጠየቃለህ ትያዛለህ ትልቅም ሆነ ትንሽ واعمل ما شئت فإنك مجزي به فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره كبرت أو صغرت دقت وجلت فإنك مجزي بها النسم بزم تلكم هو تنش بسراتنا نمندالن واعمل ما شئت فإنك مجزي به قال الله عز وجل وقل اعملوا فسيرى الله بله بلاتشو أنت نبي هوي لن نزا منافقوش ነው አያው አመጣጡ የፈለጋችሁትን ስሩ እንደፈለጋችሁት ሆኑ አላህ Subhanahu Wa Ta'ala ስራችሁን ይመለከታል ያያል የእጃችሁንማ ታገኛላችሁ እንዲሁ በከንቱ በዋዛማ አይቀርም وخلق الله السماوات والأرض بالحق ولتجزى كل نفس بما كسبت በእያንዳንዱ ስራ እንጠየቃለን እንያዛለን አይቀሬ ነው لا محالة የማይቀር የሆነ እውነታ ነው واعمل ما شئت فإنك مجزي به يفلكون سرا كخير يهون كشر يفلكون أدرك يا عبد الله فاعلم أنك ستحاسب عليه وستجازى به بيان داندو تتأيك الله تياز الله حسابم تدرج الله قال الله عز وجل ونضع الموازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين يما يكرهون نقرن بيان داندو سرا ميازاتشن متيكاتشن واعمل ما شئت فإنك مجزي به وكما قال سبحانه ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا فالأعمال كلها نجازى بها كل نمسرة إيان داندون سرة الله سبحانه وتعالى في تكربون نتأيك بتالن النياز بتالن سراج المني مسلال هل هي مما يفرح نجا الله سبحانه وتعالى في تسنكرب سنقوم الناس نتأيك من الدسة بت عينت سرال أنقتاتشن كان أدرجن الله سبحانه وتعالى فيت بكنياتشن يمن الستة عينت سرالن اعمل ما شئت فإنك مجزي به يفلكون سرا يفلكون أدرج يفلكون تناقر يفلكون مساف يفلكون هن يا عبد الله قنوك
ስለ እያንዳንዱ ትጠየቃለህ በእያንዳንዱ ዋጋ አለው እያንዳንዱ ያስጠይቃል ያስይዛል قال الله عز وجل ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد فلنحاسب أنفسنا والله راساچنن እየገመገምን እያየን እንደፈለግን እንዳይሆን ስሜታችን እንዳመጣልን አይደለም እንዳሰብነው እንዳሻን ሳይሆን እያየን ሰራችንን ነገ ስንጠየቅበት አላህ Subhanahu Wa Ta'ala ፊት ስንቆምበት እንዳያሳፍረን عند الجزاء ያለት የምንዳው ቀን አላህ Subhanahu Wa Ta'ala ፊት ስንቆም የምናፍርበት እንዳይሆን اعمل ما شئت فإنك مجزي به وهذه الفقرة الثانية እቺ ሁለተኛዋ ፈቅራ ናት አረፍተ ነገር ናት ሐዲሱ ላይ ትልቅ ትምህርትን የያዘ ነው ዋነኛውና ትልቁም ነጥብ ሙሐሰበቱ ነፍስ በእያንዳንዱ ስራ ራሳችንን እንድንተሳሰብና እንድንጠይቅ ነው እንድንድናይ ነው ስራችንን እንድንገመግምም وتعرفون أثر عمر رضي الله عنه أنه كان يقول يا أيها الناس حاسبوا أنفسكم قبل أن تحاسبوا اعمل ما شئت فإنك مجزي به يا عبد الله والله سراج الناس أمر في السراء والضراء መቼም በምንም አይነት ሁኔታ ላይ ይሁን በመልካም በተመቻቸውም ሰዓት ይሁን በችግር በጭንቅም ሰዓት ይሁን ስራህን እያሳመርክ በጋድም ይሁን በሚስጥር عند ماذا الخفاء በምትደበቅበት ሰዓት ብቻህን በምትሆንበት ሰዓት اعمل ما شئت فإنك مجزي به ጨለማ ነው ብለህ ብቻዬን ነኝ ብለህ ስራ የፈለከውን يا عبد الله اعمل ما شئت فإنك مجزي به الله سبحانه وتعالى يقول ይጠይቃል ትያዝበታለህ በእያንዳንዱ ስራ እንጠየቃለን والله من ያህል ነው ጥንቃቄያችን من ያህል ነው እይታችን لأعمالنا ما كأننا سنجازى عليها የምንጠየቅበት ምንዳ ያለው ተሰስብ ያለው አይመስልም ስራችን አላህ Subhanahu Wa Ta'ala ያዘለት ሲቀር እንጂ እያንዳንዱ ስራው ዋጋ እንዳለው ጥያቄ እንዳለው ያወቀ ባሪያማ እንዲህ አይሆንም እንደፈለገ ራሱን አይለቅም እንደፈለገ አይንዘላዘልም لا يحافظ على نفسه በራሱ ላይ ክትትል ጥንቃቄን ያደርጋል واعمل ما شئت فإنك مجزي به والله አይናችን ፊት ለፊት እናድርገው ሁሌም ይሄንን ይጠቅመናል ይለውጠናል ያስተካክለናል እያንዳንዱ ያስጠይቀናል ዛሬ ይህ ባለመኖር እኮ ነው ብዙውን ጥፋት የምናየው ብዙውን አመጽ بدل كفات يمنايو ما كأن علينا الجزاء والمجازاة من دا اللبن يمن نتأيك واقاون يمن كفلكو أن مسلم إيان داندو أسره واقالات يا عبد الله إيان داندو أنققره إيان داندو رمجة إيان داندو تكباره إيان داندو يمتسارات إيان داندو يمتسفات በተለይም ከዚህ ጋር ተያይዞ እግረ መንገድን وفي هذه الازمان እንዲህ ባለነው ጊዜ ይሄ መገናኛ ብዙሃን አለ ለመጻፍ የተመቻቸ الكل يكتب كما شاء
ሁሉም እንደፈለገው እንዳሻው ይጽፋል اكتب كما شئت فإنك مجزي به والله እንደፈለክ ጻፍ ግን ወቅት ትጠየቅበታለህ ትያዝበታለህ ነገ ትቆረጥመዋለህ የጻፍክበትን ጣት በቁጭት በጸጸት አላህን ሱብሃነሁ ወተዓላ እየፈራ ምንን እያሰብን ነው የምንጽፈው ምንን ታሳቢ አድርገን ምንን ዓላማ አድርገን ነው የምንጽፈው አነና ሰኑጃዛ ቢሂ አላህ ዘንድ እንመነዳበታለን ብለን ነው የምንጽፈው ያ ጽሁፍ የምንለቀው ያ ንግግር ሰኑጃዛ አለይ እንመነዳበታለን ብለን ነው ያንን እያሰብን ነው ወይ የምንሰራው ወአዕመል ማ ሺእታ ፈኢነከ መጅዚዩን ቢሂ ስትናገርም እያስተዋልክ ትጠየቅበታለህ ትመነዳበታለህ ትያዝበታለህ والله يا ليتني ما تكلمت ولا كتبت كميلوت እንዳንሆን ምን ነው ባልተናገርኩት ኖሮ ያንን ንግግር ካፊ ባልወጣ ኖሮ ምን ነው ባልጻፍኩኝ ያንን ጽሁፍ እንዳንል አላህን እንፍራ واعمل ما شئت فإنك مجزي به የፈለከውን ስራ የፈለከውን አድርግ በፈለከው አይነት ስሜት ግን ያስጠይቃል ዋጋም ያስከፍልሃል በደንብ ያስከፍልሃል ዋጋ ከባድ የሆነ ዋጋ ነው ደግሞ የምትከፍለው ዛሬ ዱንያ ላይ እንደምትከፍለው ዋጋ አይደለም ወክ ያ አብደላህ በእሳትና በጀነት መሃል ነው የምትሆነው ያ አሳማሚና አስፈሪ የሆነን እሳት በዛ ነው ዋጋ የምትከፍለው ራስህን ነው የምትከፍለው ያ አብደላህ واعمل ما شئت فإنك مجزي به يفلكون سرا يفلكون أدرك اندفلكم هون يا عبد الله هون اندفلك إني النزهر فإنك مجزي به قلت ما ندابت الله يا جهل ما تاقني الله أي كريم يسرهن مسدته أي كرب ولتجزى كل نفس بما كسبت واقترفت أنت وراسه بسره بامته بزما ميزه يكرم كاخرا بفيت دمو دنيا لا يطبق واعمل ما شئت فإنك مجزي به زاري ያገኘነው አይደለ እንዴ ዋጋችንን ይሄው وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم جزاء أعمالنا የኛው የራሳችን የሰራችን ምንዳ እኮ ነው ይሄ የምናገኘው እየቀመስነው ያለነው ቅጣት እኮ ነው አይደለም ሰላም ማጣቱንም በለው የኑሮውንም ውድነት በለው ያየሩንም መበከል በለው እያንዳንዱ اعمل ما شئت فإنك مجزي به آخرة لا يتبك كآخرا بفيت الدنيا لا يراس واقعون تكفلبتال سنت واقع يسكفلها يمتسارو سرا قن سرا ستسارو يتنوقهما نقا قن واقع يسكفلها والله يسكفلها الله النفرا يمن سراون سرا إيايين إياستوالن إياتينن نقا كمين تزاتو تندانون الله سبحانه وتعالى من بلو كتكساتشو النزع أهل النار وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير ما عقلوا سنقروا سيسروا اندفلقوا سيونوا على استوالوتم على يوتم منم أنه متعال بلو على السبوم اندزان داتون واعمل ما شئت فإنك مجزي به يفلكون سرا يفلكون أدرك إن فلكم هون قنت من الدابة الله يوم استوشوا درسوهال قساسهم درسوهال يا الله سبحانه وتعالى قال متولهال نبيات ما استنققوهال كزيه الله بوهالا نقا راسهم بجانو متوكسو
كما قال الله في حديث القدسي ومن وجد غير ذلك فلا يلومن إلا نفسه. ثم قال في الحديث وأحبب من شئت فإنك مفارقه. يا محمد أحبب من شئت فإنك مفارقه. يهم تلك ما استوشانو قساسينو مكرنو ما استنكك يا ما اسفار يمنو يفلكون ودد يفلكون وداج أدرقه ياز كفلكو قاهون قن وقت اللي يوالله عبروها يكتل عبروها يهيدم لتوسنا قزينو كان تقا بيكتل كان تقا بيهون لتوسنا قزينو ثم تفارقه كزام بوالات اللي يوالله يعني هل يوددكو يعني هل يهون كلت سنت يهون كلت وأحبب من شئت فإنك مفارقه. الكل هلنم تليات شواله الأولاد والآباء والأمهات والإخوان والأصحاب والأصدقاء والأخلاء هلنم تليات شواله لجوجه النزام متوداتشو سنت متون اللاتشو يا سبحان الله ستفارقهم عند فلكو دداتشو ግን ትለያቸዋለህ አይቀርልህ አባት እናትህ እንደዛ የምትሆንላቸው እንደዛ የሚሆኑልህ احببهم فانك مفارق ትለያዋለህ እያንዳንዱን የማይለይህ የሆነውን እሱን ያዝ አላህን ሱብሓነሁ ወተዓላ ወደድከው ውስጥ ለነሱ ውዴታ ብለህ አላህን ሱብሓነሁ ወተዓላ እንዳታስቆጣ የሚለዩህን እስከ መቼም ካንተ የማይለየውን አላህን ሱብሓነሁ ወተዓላ ተዋለ ለነሱ ብለህ ያ ሐዲስ የታወቀ ነው እናንተ ዘንድ يتبع الميت ثلاثة أهله وماله وعمله አብሮህ ይሄዳል ሁሉም ወዳጆች ልጆች ቤተሰቦች ንብረቱም አብሮት ይሄዳል ስራውም ከሱ ጋር አለ ግን አብሮት የሚቀረው ማን ነው هل أحد من أحبائك وأصدقائك وأخلائك سيدخل معك تلك الحفرة الضيقة يا عبد الله ይሄ የሚካድ እውነታ ነው አሁን አብረውት ከሄዱት ካንተ ጋር አንተን ሊሸኙ በጣም የሚወዱ እንዴት የሚሆኑልህ የሚያደንቁ በጣም ላንተ ትልቅ ቦታ ያላቸው ይገባሉ አብረው ይሄዳሉ ካንተ ጋር ወደዛች ቀብር وأحبب من شئت فإنك مفارقه المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا الله سبحانه وتعالى النفر ودى الله سبحانه وتعالى إني أقربنا النسرة بسوت شديتا الله سبحانه وتعالى إني أسكت أنا قر لأنه دك الله سبحانه وتعالى የሚያስቆጣን ነገር አንስራ من أجل محبة الناس ለሰዎች ውዴታ ብለን وأحبب من شئت فإنك مفارق ይሄ ሰዎችን መውደድ ሊሆን ይችላል وهكذا الدنيا ዱንያንም መውደድ ይሁን تحب المال ዱንያን እንወዳለን ብርን አይደል ሀብትን ያ ሱብሃንአላህ ስንለፋለት ስንደክምለት ላባችንን ስናንጠፈጥፍለት ከጧት እስከ ማታ فإنه مفارقه አብሮህ ግን አይሄድም ይሄንን ወቅ ያ አብደላህ በፈለከው ድከምለት ልፋለት እንቅልፉን የሚያጣ አለ من أجل الدنيا وحب الدنيا يا سبحان الله ግን ይለያል ትታው ነው የምትሄደው አስረክበው ለወራሽ
ማ አንተ ኢላ ضይፉን እንግዳ ነህ እኮ በዚች ዓለም ላይ ያ ዐብደላህ ወፈሪሑ ቢልሐያቲ ዱንያ ወመል ሐያቱ ዱንያ ኢላ መታዕ እንዳትደሰትበት ወላሂ እንዳንሸወድበት እንዳንሸነገልበት ውዴታዋ እንዳያስወጣን ከአላህ ስብሓነሁ ወተዓላ መንገድ ፈቀድ ሸገለት ከሲራን ኢላ መን ረሒመ አላህ ብዙሃን በሷ ውዴታ ጠፍተዋል አሁን አላህ ያዘላቸው ሲቀሩ አሐቡሃ በጣም ወደዷት ከቤተሰቡ የሚያስበልጣት አለኩ ፈከም ተራ ኺላፈን በይነ አልአህል ቢሰበቢ ሑብ ዱንያ ለዱንያ ውዴታ በሚል አይደል ስንትና ስንቱ ይጣላል ይለያያል ይከፋፈላል ቢሰበቢ ሑብ ዱንያ ግን አብረህ አትሄድም አትቆይም የተወሰነ መጠቃቀሚያ ናት ልክ ይኖርህ ገደብ ይኖርህ ለውዴታ ቦታ ይኖርህ ካልሆነ ግን እያንዳንዱ ይለያል ወአሕቢብ መን ሽእተ ፈኢነከ ሙፋሪቁ እዚህ ውዴታህን በልክ አድርገው ነው በልክ አድርገው የተለየኸው ቀን እንዳትጎዳ ያ ዐብደላህ ወላሂ በጣም ትጎዳለህ ያን ያህል ቦታና ውዴታ ማትሰጠው ከሆነ ግን ስታጣውም ስትለየውም አትጎዳም ከመስመርም አትወጣም ይሄ ዱንያ ላይ በሆነው ራሱ መለያየት እኮ አንዳንዱ ይወጣል ከመስመር ከአኺራውም በፊት ዱንያ ላይ ያለው መለየት አለ ልክ ይኖርህ ድንበር አትለፍ በውዴታ ላይ ልጆችህንም ስትወዲሁም ባለቤቶችህን አላህ ሐላል ያደረገልህን ልክ ይኖርህ ፈኢነከ ሙፋሪቁ ልትለያቸው እንደምትችል ወቅ የተለያቸው ለት ከመስመር እንዳትወጣ ከሚን ኡናስ ينتحرون ራሱ የሚያጠፋ እኮ አለ ምን ነው እንዲህ የሚወደውን አጡ እንዲህ ሆኖ እነዚህ እውነታውን ያላወቁና ያልተረዱ ናቸው የዚችን ዓለም የፈለክ ብትኖር ብትሰበሰብ አንድ ብትሆን መለያየትህ የማይቀር ነው ወይ ዱንያ ላይ እንዲሁ ጊዜያዊ የሆነ መለየት ከዛስ እስከ መጨረሻው አይቀሬ የሆነ መለያየት አለ ከላ ኢዛ በለገት ተራቂ ወቂለ መን ራቅ ወظن أنه الفراق أيقن እርግጠኛ ይሆናል ለካስ እንዲህ ነው መለየት ያ ሱብሃንአላህ በቃ እየሄድኩኝ ነው ግን ማን ያይልሃል ያንን ማን ይረዳልሃል ዛሬ ይሄንን አውቀህ ግን ሰርተህ ቢሆን ኖሮ ትጠቀማለህ وظن أنه الفراق አይቀሬ የሆነው መለየት እንደሆነ እርግጠኛ ሆነ ከሁሉም ይለያል ሁሉንም ጥሎ ይሄዳል ማንም ሊያስመልሰው ሊያቆየው አይችልም ምንም ቢያደርጉ አይችሉም ሊያልሱት ሊያስቆሙ አይችሉም وظن أنه الفراق وأحبب من شئت فإنك مفارق يفلكون ودد يفلكون أدنك ياز قنت اللي يوالله وك تتوه يهدال وهم أنت تتهو تهدال ያንን እያሰብክ እስከ መቼም የማይተውህን ሁሌም ከሱ ጋር የምትቀረውን አላህን ሱብሓነሁ ወተዓላ ውደድ ከዛ ውጪ በሆነው ያለው ግን ውዴታችን አንድነታችን አይጠቅምም አልአኺላኡ የውመኢዝን ባዕዱሁም ሊባዕድን ዐዱው ይለያያሉ ከየውመል ቂያማ ያ ሱብሓነላህ አሕበብተሁም እነዛ እንዴት ምትሆንላቸው የወደድካቸው ይለዩሃል ይተውሃል ወደ እሳት ስትባል አንተን አይከተሉህም ወዳጄ ብለው ጓደኛዬ ብለው አብረው አይሄዱም አባቴ እናቴ ብለው አይከተሉህም ይሄንን ወቅ ወአሕቢብ መን ሽእተ ፈኢነከ ሙፋሪቁ የአኺራው መለያየት ደግሞ የመጨረሻው ነው
فريق في الجنة وفريق في السعير أبرهاتشو أتهيدم سلودد كاتشو بيتش كالنسو قاتوهنم أتزلكم وأحبب من شئت فإنك مفارق اسكودي أن يوديت عندك تلك فلك لا الله سبحانه وتعالى بله ودد لا الله سبحانه وتعالى بلن الناس كزوج ያለው ግን መዋደድ አንድነት ስብስቡ ሁላ ከንቱ ነው ተከትሎ ምን ይመጣል መለያየት ይመጣል መከፋፈልም ይመጣል ይሄ በእውነታው ያየነው የዳሰስነው አይደለም በአጭር ጊዜያቶች እንኳን ያያችሁት ትልቅ የሆነ ትምህርት ነው ከሙናስ ኩንተ تحبهم ከዛም በኋላስ ተወቸዋል መለያየት ይመጣባል ይሄ አላህ Subhanahu Wa Ta'ala ምንድነው ሱና وأحبب من شئت فإنك مفارق ይሄንን እውነታ አውቀህ የምትጓዝና የምትረዳ ከሆነ ግን በአላህ ፍቃድ ከንቱ አትቀርም አንተ መጀመሪያ ማስበህ ነው የምትንቀሳቀሰው የፈለክ ብትወድ ብትቀርብ የሆነ ቀን ትለያያላችሁ የሆነ ቀን ትበታተናላችሁ በአንድነት አትቀጥሉ ይሄ አላህ Subhanahu Wa Ta'ala ምንድነው ሱና ወይ ዱንያ ላይ ዱንያዊ በሆነ ነገር ወይም ደግሞ ዘላለማዊ የሆነው ሞት መጥቶ ምን ይለናል ነው ይለየናል ثم قال في الحديث واعلم أن شرف المؤمن قيام الليل أوك يعندما كبروا يسوبوتاو تلك درجان يمياسدو شرفه عزه ورفعته طاعة الله سبحانه وتعالى متاززا الله سبحانه وتعالى مفراتنا ليبون ملكو دموزي حديث لا يتتكسوا كلب بمنجة بون فراتشا يمتسارو سرانو قيام الليل በጨለማዎች ላይ ሰዎች በተኙበት በብርድ ተነስቶ የሚሰግደው ያ ሰላቱ ሸረፉ والله ክብሩ ነው ዒዙ ነው ሪፍዓው ነው ከፍ የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala በመገዛት ነው አላህ Subhanahu Wa Ta'ala በመፍራት ነው ሰላሙን እረፍቱን የሚያገኘው በዛ ነው ቢልዓመል الصالح በመልካም ስራው ከነዛ ትልቅ ሰላም እረፍትን ደስታን ከሚሰጡት ከፍ ከሚያደርጉት ስራዎች ነው እዚህ ላይ ተጠቀሰው واعلم أن شرف المؤمن قيام الليل يا من كبر ትልቅ ደረጃን ቦታን የሚያገኝበት አላህ Subhanahu Wa Ta'ala ዘንድ قيام الليل كليل تنستو يمسجدو صلاة تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون الله سبحانه وتعالى يزالت سكر كنيا عنده قيام الليل علامة أدربو تلك بوتا ستو أمت لامت يمسارو مانو بزوان الله يزالت سكر رمضان እንጂ ከዘውጪ قيام الليل አያውቅም በረመዳን ብቻ ይታገላል ይተራል ረመዳን አንድ ብሎ ከወጣ በኋላ እንኳን قيام الليل ይረሳል አይደል ይተዋል ግን በሱ ላይ ነው ያለው ሸረፋችን ክብራችን ሰላም ረፍታችን ቅርብ ጊዜ ያያችሁትም የዳሰሳችሁትም ሁሉም አማኝ አላህ Subhanahu Wa Ta'ala ወፍቆት ሌሊትን ሲሰግድ የነበረ ምን አይነት ስሜት እንደነበረ من أين الدستا عرفت اندنبر عندما تقوم من الليل كليل توسن سات لا الله سبحانه وتعالى بله تنسته سجدها الله سبحانه وتعالى لمنا تماسنا طيقا الكسه إنه شرف والله تلك وانا من دنو كبر تلك وانا رفعنا واعلم أن شرف المؤمن قيام الليل
ثم ختم الوصية بقوله وعزه في استغنائه عن الناس ياند باريا ياند آمين الكنو كبرو راسون سيابكا كانوا كسوج استغناؤه عن الناس كسوج يما يكجل يما يفلق يما يسد سوجن يما يتبابك هنا فيه عزه والله عز الكناه بزالين يالو استغني بربك بقيتا تبكاكا الله سبحانه وتعالى بسته بسافله ومن يستغني يغنيه الله كما قال النبي صلى الله عليه وسلم كان هنا قل راسهن تتلالف توارد الله راسهن تسلسل بسوچ لي بتلتف كهونه كسوچ حالا كهونك راسهن تقودالله كف مالتم አይሰማህም رفع አይሰማህም ذله ومذله በዛ ስሜት ላይ ነው የምትሆነው الله سبحانه وتعالى بسته تبقاكته كهدك ግን فيه عزك استغني عمن شئت تكن نظيره እንደተባለው ከፈለከው ሰው ተብቃቃ እኩል ትሆናለህ እኩያ ናችሁ እሱ የተብቃቃህ ወደሱ የምትከጅል የምታስብ የምትፈልግ የምትጠይቅም አይደለህም الله سبحانه وتعالى በሰጠህ الله سبحانه وتعالى بصافله تبقاكته تنورالله راسهن يزه وليسعك بيتك لتبال إهتن تيزالله بهلوم نجر بقداي راسهن سبسب تادرقالله الله سبحانه وتعالى رفعهن عزهن ستهل وهذا حديث عظيم يهتلك هنا حديث عندنا التواوسون يفلكت ليبون ملكو يمجمريوچو فقراتوچ ላይ የተቀመጠውን የመጀመሪያዎቹ አረፍተ ነገሮች ላይ ያለውን عيش ما شئت فإنك ميت واعمل ما شئت فإنك مجازى مجزي به إهنن يستوالن يا عباد الله سبحانه وتعالى فيت እንቆማለን እንጠየቃለን ሂሳብ አለብን አንዘናጋ እናስተውስ ሁሌም ጠዋትም ማታም በየጊዜው ይህንን ማስተውስ አለብን كما قال النبي صلى الله عليه وسلم أكثروا من ذكر هادم اللذات الموت ይህንን ማስተውስ እናብዛ የፈለክ ብትኖር እንደፈለክ ብትኖር መሞትህ ግን አይቀሪ ነው ያ አብደላህ አይቀሪ ለሆነው እውነታ ምን ይዘናል ምን ተዘጋጅተናል ምን ይዘናል ይሄንን እያየን الله سبحانه وتعالى يقول وتزودوا فإن خير الزاد التقوى فلنتزود ولنتأهب ولنستعد والله نسنك النياز النزجاج وأنتم ترون كثرة موت الفجاء يمتايوت ነው ሁሌም የምትሰሙት ነው ድንገተኛ የሆነ ሞት የማታስበው እንዴት ባለው ቅጽበት ያንን እያየን ግን ለምን አንመከርም والله ለምንድን ነው ማንገሰጸው ትምህርት የማይሆነን ልባችን ላይማ የሆነ ነገር ቢገባ ነው እንጂ ልባችንማ የጠራና ንጹህ ቢሆን ኖሮ ይህ ትልቅ የሆነ ምክር ነበር ትልቅ የሆነ ግሳጼ በየጊዜው ሞትን እንሰማለን ከባድ የሆነ ነገር እንሰማለን ግን ማን ነው በዛ የሚመከረው ራሱን የሚያስተካክለው ራሱን የሚያንጸው فلنتق الله عباد الله الله سبحانه وتعالى نفرح المحاسبة ራሳችንን እንተሳሰብ ስራችንን እያየን በእያንዳንዱ ስራ ምን መነዳ እንደሆነን እንወቅ እንዳመጣልን እንደፈለግነው እንዳይሆን ህይወታችን ላ خلقنا الله عز وجل لحكمة بالغة ولأمر جلل الله سبحانه وتعالى يفترن በዚች ምድር በዚች ዓለም ላይ ያስገኘን በከንቱ በጨዋታ አይደለም ዓላማ አለን
የተፈጠርንበትማ ጉዳይማ አለ ቁም ነገርማ አለው የሆነ የታሰበማ ነገር አለ ስንፈጠር وما خلقنا السماوات وما الأرض وما بينهما لاعبين ለጨዋታ አይደለም አላህን እየፈራን ስራችንን ሁሌም እያየን እየገመገመን ሰዓት ይኖረን ራሳችንን የምንገመግምበት የምናይበት የምንፈትሽበትና የምንጠይቅበት ما بيننا وبين ربنا በእኛና በጌታችን መሃል በአላህ Subhanahu Wa Ta'ala መሃል ምን ያህል አስተካክለናል ምን ያህል አሳምረናል እንዴትስ ያለውን ሥራ ይዘናል ይሄንን እየጠየቅን ይሄንን እያሰብን ሁሌም ስንኖር እንዲሁ በደመ ነፍስ መኖር ይሄ ተገቢ አይደለም ያማኝም ባህሪ አይደለም በደመ ነፍስማ አይኖርም አላህ Subhanahu Wa Ta'ala ልቦና ሰጥቶታል እያስተዋልን እያሰብን ምን ያህል አሳክተናል የተፈጠርንበትን ዓላማ ምን ያህል አሳክተሃል ያ አብደላህ ما خلقت له የተፈጠርክበትን ዓላማ ምን ያህል ይዘናል ምን ያህል ተጠቅመናል فالكل يحاسب نفسه ሁላችን